این کاری که میخونم این کار جدید گیلانیه، یکی از شعرهای بسیار خوب این شعر سروده آقای دکتر سید جعفر مهرداد. آهنگ بسیار زیبایی داره از دوست عزیزم آقای کنعانیه. دوست دارم اینو با هم بگیم برای اینکه این یه سروده، میگیم با هم. ما که گفتیم بعد شما با ما تکرار میکنید. قبوله؟ متشکرم. مرسی. قربانی تی دریا و تی کوه تی گماران تی عقدن با تو تکل سبز بیچاران روخن کنه رو برخنه و شرشر باران گیلان تر قربان تر قربان قربان تی دریا و تی کوه و تی گماران نبی هستی بهار و گل پامچار اونچه بکنه اشتبه تا نوروز نوسال از لوشن بر قومن و لاهی جنو سال سر تا پا گلی گل نشه گفتن نشه گفتن یا وردی هیدی اشکل و بیجین و دوباره تا خوب فرس پوشت به انگون کاره ایا برنه همدنه الله بداره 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 کشیدی همه تیاران گیلان تر قربان تر قربان قربان تی دریا و تی کوه و تی گماران لطکم یعنی نصف شبان و کرمتا مرغ بی شکرتش زنی انزلی مردا دل واهی لبه تا میدینه پرزن آفتاب دنیای بشر گیلان میره تسیان تسیان گیلان تر قربان تر قربان قربان تی دریا و تی کوه و تی گماران چای و بجو ماهی و نوغان بنازم بنازم تی عشق و تی پیوند به ایران بنازم بنازم تی حشمت و تی میرزا کوچی خانه بنازم بنازم
تی جنگل خاموش و تی دریای خروشان گیلان تر قربان تر قربان قربان تی دریا و تی کوه و تی کوهاران